السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ قل اذلك خیر ام جنة الخلد التي وعد المتقون كانت لهم جزاء ومصيرا لهم فيها ما يشاءون خالدين فيها كان على ربك وعدا مسئولا۔ سبحان اللہ۔ جی بلوچ، شما دیست اے حالتانا۔ نون اے چیزا بچار، اذلك خیر؟ مرگا تو مرے و بنی نوع انسان۔ چہ مرگا و رند پدا دوبارہ زندہ کنگ ہم بے او بنی آدم۔ اے حال و بود ہم تئی سرا کاینت۔ جنت ہم گوں تو گپ و خبر بوتا و جنتیانی گپ و خبر ہم گوں تو بوتا۔ جہنمی حال و بود اے بنی نوع انسان تئی سرا اہتگنت و جہنم جندے قصہ ہم پر تو اہتگ۔ سمعوا لها تغيظا وزفيرا۔ نوں گوشی، اذلك خیر؟ ہمے چیز شرتریں، ہمے جہنم، ہمے دوزخ، ہمے برجگ، ہمے سچگ، ہمے پیلوشگ، یا کہ جنت الخلد، ہما جنت کہ قائمی و دائمی جنت۔ خلاص بوگی نیست ای عمر و زندگی ءَ۔ جنت اور جنتی وقتی کہ دپ کپتن گڑا پمیش خاطر بری بری دل تہ کیت کہ سبحان اللہ، اللہ رب العزت چہ اندازہ آسان کرت۔ دنیا ءِ قیمتی ترین جاگہ ہم مئے پیمیں مردم شت چو یک قیمتی ماڑی چارت نہ کننت۔ بلے یک عام مردمی، غریب ترین انسانے، اگر اللہ و اللہ رسول حکمانی مطابق وتی زندہ بگوازینی، ہمے غریب ترین انسان زکاتے ادا نہ کن، چہ بیت اللہ حجا آزات، چہ عمرہ آزات، چہ مالی ایدگہ تقاضا و طلباں، چہ عشریا و چہ چلیکیا و چہ دہیکیا و چہ اے تمام چیزاں آزات انت، بلے جنت الفردوس پہ وتا جاگہ جوڑ کرت۔ چیا کہ اودے بہا و بدل ایمان و عمل انت۔ و ایمان و عمل آسانیں کار۔ زبانیں، غلطی کار مگر، اے گوشیں، اے چمیں، اے پونزیں، اے طاقتیں، اے توانیں، اے قلمیں، اے چیزاں، اختیاراتاں غلط کاربار مکن۔ ہر کبھی بھی گوئی تا جنت الفردوس روت سر۔ گڑا ہمے بہتریں ام جنت الخلد، یا ہما جنت کہ ابدی و ابابنی و قائمی و دائمی جنت۔ اللہ اکبر۔ وعد المتقون، التي وعد المتقون، ہما جنت کہ تقواداران بقدر ای بشارت دیگ بوت۔ وعد المتقون، آ کسان کہ تقوی راہ گچین کرتا، آیانا وعدہ دیگ بوتا، اعدت للمتقین، ای جنت جریدہ کنگ و جوڑ کنگ بوتا پہ تقواداران۔ اللہ اکبر۔ كانت لهم جزاء ومصيرا۔ و اے جنت بیت پہ آ تقواداریں مردمان کہ آیانا وعدہ دیگ بوتا، یعنی عملانی مز، جزا یعنی مز۔ بزاں مفتا نہ رستگش۔ جناب عالیہ مفتا جنت نہ رستا۔ عملانی قیمت انتی، ایمان قیمت انتی۔ بلے ہما بنمان، ہما وجود، ہما عقل و فکر و صلاحیت و بود و کمال چہ کجا گپتگ انتی؟ داتگ رب العالمین چہ وتی خزانہ یا مفتا۔ پدا گوشی بیا بزو جنت۔ ترا ادا زمین سرا اللہ مطابق، حکمانی مطابق، رسول صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت تئی راہ ہیں بس۔ تئی راہ ہمیش، تئی مقصد ہمیش، تئی منزل ہمیش۔ كانت لهم جزاء ومصيرا۔ روگ و سر بوگی جاگہ۔ لهم فيها ما يشاءون، و پہ ای جنتیاں ما جنت تہا ہست ہر چی کنی دل بلوٹی۔ ما يشاءون خالدين، ہمیشہ، ہمیشہ۔ جنت ہم ہمیشہ و جنتی ہم ہمیشہ۔ كان على ربك وعدا مسئولا۔ اے ہستیں تئی رب ءِ ذمہ ءَ یک وعدہ یے کہ چہ آئی بابت ءَ جست کنگ بی کہ کجے منی جنت؟ یعنی اللہ ءَ قولے کہ وتی ذمہ ءَ زرتا، وتی جستا ہم وت کن، وتی جوابا ہم اللہ وت دا کہ آئی قول وعدہ خلاف نبی۔ گڑا چہ اے دوئیناں کجام شرتریں؟ فیصلہ تئی وتی جندے دستائیں او انسان۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.